نظر بھائی، طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ویلا۔ تہاکوں بہاولپور دے سیاح ݙکھاواں۔ بہاولپور دے سیاح۔ خرگوش ہے نہیں۔ گھاہ کھاندے پئے نے۔ جی میں ہاں بہاولپور شہر اچ، اسلامی کالونی 1 نمبر گلی اچ۔ تے بارش ہئی تاں رات ول ونڄ نہیں سڳے گھر۔ تاں اڄ دکان دی چھٹی، چودہ اگست وی ہے اڄ، منیسو تساں کائنا؟ ہݨ جھڑ شڑ تاں کائنی۔ ختم تھی ڳیا جھڑ شڑ۔ شہر بہاولپور ہے۔ نہیں، کوئی نہیں ہے، بچہ کھاؤ۔ یہ بیف کا پڑا تو کون ہے؟ بس وہ چاہیے۔ انو کݙے اچی دی؟ اس نے 10 روپے دیے ہیں نا۔ ایہ دکان ہے اتھاں بہاولپور۔ ایہ گݙی کھڑی ہے اپݨی۔ اس میں سے نکال کر دے۔